يلا مرة ثانية نسجل فيديو ماله؟ مرة ثانية في قرقر كثير ما في معلوم. أنا أحبك كثير. أنت دمك عسل. كسر في معلوم؟ ما في ماله؟ معلوم إنك أرق؟ في معلوم إنك أرق؟ ايوه ها شوف ها. في معلوم إنك أرق؟ ما في ما في معلوم. أنا بدالك. أيوه وصلنا يا رجلنا هاي باي تشاو ها هنا ازيكم انا بحبكم ايوه عاوز القرب منكم ايوه بس هنقعركم هذا مرسي وين بنغالي؟ بنغالي طاش وين فاتي كوب محل الجبال بسرعة اهو بسرعة هذا بسرعة يروح هذا معلوم سرعة سرعة هذا في معلوم سرعة يرجم زبالة يجي بسرعة يلا مايك عافية انت في رسلي ها عزو مايك هات عندي انا عزي عندي انا علق هنا علق عزو مايك علق يا اخي مايك علق انا مايك انا علق مايك والله خطر كسر انت مايك انا علق مايك انا علق مايك هنا ايوه صديق انا احبك كثير ايوه ومعلوم انك ارق ماني ما معلوم ما في معلوم صديق ايه भाई साहब يا صديق ايه भाई साहब भाई साहब صادق भाई साहब ايه भाई साहब يلا شغل السيارة انت ओ صديق भाई साहब एकदम मेरे जिंदगी मेरे जिंदगी ओ भाई دكتور سيميا هنا دوران جلدان السلام عليكم حياك يا طيب هذا بلاد جميلة هذا بلاد كتلة هذا حلو هذا حلو هذا حقك তুমি পাগল هذا حقك তুমি পাগল هذا يعجبك هذا পাগল ها تشيله كله পাগল মালুম تشيله كله তুমি পাগল বেটা এ দেন পাগলের কথা কইতাছি عسل يا عسل পাগলের কথা কইতাছি هذا في معلوم في معلوم انك عرق صديقي دكي انا لا ناس صديقي انت دكي اكلت صديق اول اكلت حبتين هذا طبيعي هذا ما في معلوم চার্জ নাই তো শেষ করে লইছে গাড়িতে জমা আজগা ভিডিও চালু عزو মাফি وين عزو وين عزو شوف मेरी जिंदगी चलिया मेरे কাস্টমার ইজি করা কিজি चलिया सादिक जिंदगी चलिया तुझे देखा तो जाना सनम प्यार होता है दीवाना सनम هذا عزوز هذا عزو مالك عزو انت في معلش شوية عزو किधर है तू इधर आजा मेरे बच्चा है तू मिल गया عزو हाँ هذا عزو
হ্যাঁ থেকে रिंगटोन बजाया ना टोट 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 आज जाओ पगला हो गया क्या When Azu गाड़ी बुझुन दे हाँ बिस्मिल्लाह यार जाने यार किसी कौन लाने ना बिस्मिल्लाह मालूम হ্যাঁ আনতাম খালি কষ্ট করাইলি তুই বন্ধু রে মারি হালাইছস রে ওই Class. বাই